Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هذا اللي تحندو عليكم دهان دهاديركم هم من العالم زلهم سمعتنا سلام ناخذكم يخون زي مايكروفون ميديا اين مايكروفون ميديا حدش صونكم كعامن قاعد احنا مساهم نالنا ناي كل شيء عمل مسكي نايز فيت سمنا اكل كوينكم كتكسلوا سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايكن شيرن كرم كجمروا ون بخبرنا عندكم لايك جيركم جمروا سمعتي كم زتري ودلهم في سلخ عامة سلك وطرنا هيبناكم لنا زخون حبريتا زخون رئيتو كل نجار انتليكم كدول لنا تخليكم بواتساب غيركم مالتي قطتان دحر دولكم بفلاي كاب ايتيبيا تدولو وي كاب تግራይ تدولو حادغا خون ስለዝኽእልና አኻትኩም በዋትስአፕ غيركم هم تدولو لنا مو بقطتا سلكي عين قبلن ناختم تريو لهم كنت قطر قميتنا لكم لنا مخالي زون يتعملنا يلكم حازوه ንምንታይ ሓበሬታ ሓይሊ እዩ እዚ እናልኩም በአርከስ ሰማዕተይ ናፍቱ ህዚ ሒዘልኩም መጽየ ዝንኹ ፍልይ ዝበለ ሓበሬታ ክንሓልፍ ኢና ክሻዕ መጨረሻ ምሳና ጽንዑ ጽሑፍ ርኢኹም ስእሊ ርኢኹም ወይ ሓደ ነገር ርኢኹም ጃጃ ይትግበርዎ ስምዑዎ ንሕና ንሓደ ሰዓት ወይ ከዓ ንፍርቂ ሰዓት ወይ ንኻሊእ ኣይነጽንሐኩምን ሕፅር ዝበለ ናፍታ ነጥባ ኣቲና ኢና ንዛረብ ስለዚ ወዲእኻ ምስማዕ وديكم مسمعكم انت صحيفكم صبوي انكم على احنا مساكم صبو قال جريتنج اندحر كوينو كابا انت جمروا انت لهم سلام لكم كجمروا تخوليكم بزعباتو فيديو جن بزعباتو هذي نم سالكم زلنا ملأخت جن وديكم تسمعكم جاجي تكبروا وفرد يتحلفوا مالتي خلت وجن سمعها ايو بيمانن بصقامن زل سمعها اي فرد زفرد تخكلنيا دانيا خساسن تخساسن سمعوا كاود حارة تخكلنيا زول يزوسن إذن نالكم باركس نافتو نايسم دخوصدكم كم تستوسوا عب تقراي نبي ارتران زلو مجم تحونة تاريخ قلما تميسنا عند حتزاريونا يوزي نتفلطوا مدقام مالتيو قزوهم موخانيو جنك زتفت أرغو نيرو عبزوز ناي تقراي وق بزح نقر بزح فسيسو بزح ستات تساريحو بغد مئون سحتات نير ايو زوللو سون سحتت نيرو ابز هزبزي زبصح زلو اب ايرترا زلو هزبن اب تግራይ زلو هزبن نمنتا ايدنا تقاتلنا ጨፋጨፈ خنبر زغبرولو صلاتنا ناي صلاتنا ناي ገዛ عيوننا سرحنا سنمنتا اينا ننبر زلنا ايلو حاده جنرال قدم منم قدم صمدو زبحال ገለመለ قدم محسابو ناباي مصيو نابዛ مايكروفون ميديا دويلو مصيو حاتيتنايو دحر هذا سي ناب تግራይ تتكوس كاب إيرترا حانت ጥይት ክትህሉ ይብላን ናብ ኤርትራ ትትኮስ እውን ሓንቲ ጥይት ክትህሉ ይብላን ኤርትራ ተተንኪፋ ዓመ ትግራይ ተተንኪፋ እያ ኢልና ክንሓስበለና ምክንያቱም ፎተናም ጸላእናም ትግራይን ኤርትራን ተሓንቲ እንድሕር ወሪሮም ጸላእትና ንተሓንቲ ኣይገድፍዋን እዮም መንያ ቀዲማ ትውረር እዩ ክልቲአን ብሓደ ኮይና ኢና እንተኢሎም ግን ማንም ኣይወሮምን ማንም زوري لي يمصنان نفلطو مينا يفلطونا ايوم بدمس اسمرو لازيا نحنا ون نفلطو مينا نساتم ون يفلطونا ايوم سلازي ابز حزب زي ماخل زغبر منم مصلا اخول لي تزاريبو بزح وقسا انداوم بصيحو نيرش بشوع غزاز مالتيو نمنتاي زخل لي جبن تفصيم قلمل لم صحف بزح كيدكم فيديو خطريو تخليو من ايلم خلت عامتن قالن بدحريو او نهالنا بنافتو بريتوريا بصيحم تفراري مسمصو قطتا ابي احمد نابي يصوعو سيدوم نابي اديس ابا وسيدوم كاب اديس ابا خصعينو نابي وسيدوم حلالا كيلاهي وسيدوم نابدو ايثيوبيا او وسيد خنتايلوم بقى ادقيت فتحن ndaum بدم بخنعتقكمينا ndaum بزح قلبم زخونكم كنهبينا طيتون كنوكمينا ጫማውን ክንበኩሚና ተቆራጽውን ደሞዝ ክንገብረልኩሚና ግን ንኹልና ዘይ ሓሰብናዮ ኣነ ከምዚ ሓሰብኩን ነይረ ደም ክንፋሰስ ኣብ ፌደራል መንግስትን ኣብ ናይ ትግራይ ናይ ሓሰብኩን ነይረ መን የመገዲዶምኒ ኣምሓራን ኤርትራን የመገዲዶምኒ ንሳቶም እዮም በቃ በምንም ተኣምር ክቀጽለለዎ ክጠፍአለዎም ዝበልኹም እምበር ኣነ ምን ምንታይ ዘጻልአሊ ንምሳኻትኩም እህስ በአርከስ ህዚ ብፍላይ ሽማግለ ሰብኣይ እዚ እንዮ ክነጥፈአለና كل ነገር ዘድላይ ዝኾነ ዕጥቂ ክሕግዘኩም እየ ከይድኩም ወረሩ መሬትኩም መምልሱ ኢሉዎም
ካብ ሓላላ ከላ መስተመለሱ ጀነራላት ትግራይ ከዓ ዓቢድኩም ዲኹም ኢሎም ጀጋኑ ጀነራላት ትግራይ ትርእዎም ዘለኹም ንሕና ዝኹለይ ስሕተት ተሳሓሒቱ እዩ ኤርትራ ናይ ኤርትራ መንግስቲ ናይ ኤርትራ ሰራዊት ዝገብሮ ዘሎ ስሕተት እዩ እናበልናሲ ንሕና እንድሕር ደጊምናዮ ዳኣ እንካብኣቶም ብምንታይ ሒዝና ወይ ከዓ መረኣ እያናስ ብምንታይ ዳኣ ተፈልዩ ኣይንገብሮን ኢና ኢሎም እምበኣር ከዓ ንሽማግለ ዘየነባር እንተልኩም ምስ ንፋኖ ኣጥፍእዎ መሬትኩም ሒዙ እንሄ ምዕራብ ትግራይ ሒዙ እንሄ ደቡብ ትግራይ ሒዙ እንሄ ሽዑ ደቡብ እውን ትትሒዙ እዩ ነይሩ እዚ ኩለይ ሒዙልኩም እንሄ መሬትኩም መምልሱ ኣነ ሓንቲ ነገር ኢለ ይዛረብን ተደሊኹም ንፋኖ ትወቅዕዎም ተለኹም ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊት ንክትመስሉ ትደልዩ ትኮንኩም ዩኒፎርም ዋላ ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊት ክንበኩም በውቅዕዎም ኢሉ ኣይነ ገብሮን ምስ ኤርትራ ይንጻላ ምስ ኣምሓራ ይንጻላ ኣብ ውዕል ፕሪቶሪያ እንትንዋዓዓል እንተለና ጥራሕ ንስኻትኩም ተፈራሪምኩም ምሳይ ተፈራረሙ ሰራዊት ትግራይ ወይ ከዓ TDF ናብ ካምፕ እትውዎ ብድሕሪኡ ግን ኩሎም ናይ ኤርትራ ናይ ጎረቤት ዓዲ ይምበር ኤርትራ ዝበሃል ስመይ ይጽዋዕ ነይሩ ከይትጽውዑ ኢሉ ናይ ጎረቤት ዓዲ ይኹን ናይ ጎረቤት ክልል ትትሒዙ ዘሎ መሬትኩም ባዕለይ ከውጾም እየ ኢሎም ያኦም ደው ኢሉ ማን ሬድዋን ሁሴን ናብ ዓብይ አሕመድ ደው ኢሉ ምንም ችግር የብሉን በቃ ቀላል እዩ ብርሃኑ ጁላውን አው ነይሩ አጋጣሚ ምስ ዓብይ አሕመድ ምንም ነገር ዚያቶም ኢሎም ብቻ ተዛረው ምድጋም ንሓደ ሓደ ሰብ ኦፌንድ ክገበር ስለዝኽእል ከቆጥዕ ስለዝኽእል ክንሓልፎ ኢና ትንሳቶም ዝበልዎ ማለት እዩ ብድሕሪኡ ከተነገራት ክሕጽሮ هذه بدحريو እናሰፍሐ እናተዛረብናሉ ኣብ ሚዲያውን እናተዛረብና ሓደ ኸውን ኣለውና እናትዝለኩም ዘለኹ ተጋዳላይ ብጣዕሚ ጽቡቕ ነገር ደጋግምና እናቅረብና ይዛረበሉ ነይሩ ብድሕሪኡ እንታይ ተፈጠረ ብርሃነን ኣወልን ተራኸቡ ሕጽር እናበልኩ ነግረኩም ጽምዶ ተፈጠረ ተሎተሎ እናወልኩ ወደልኩም ጽምዶ ምስ ተፈጠረ ምክንያቱም ስለ ተፈልጥዎ ዝተገበሩ ከም ዝገረም ከዱ ማለት ኣድላይ ግዜና ከይውደልና ኢለየ ዳታ ብፍላይ ኣብ ኢትዮጵያ ኮንኩም ትሰምዑና ዳታ خبيرنا እዩ እናወልኩም ስለ ትማረሩ ዘለኹም ሕጽር ክነብሉ እምበር ካልእት ተዝኾኑ 2 ሰዓት መተዛረቡሉ ነይሮም ብድሕሪኡ ካልእት እውን ተኸቲሎም ከይዶም ንስታሊን እውን ካልእት እውን ናብ ኣስመራ ከይዶም ያው ትጽምዶና ሰፍሕና ገፍሐ ኣብዙ ህዝብ ንሄ ደረጃ ዝበጽሕ እዩ ዝበሎ ማንም ኣይነበረን ግን ካብ ትግራይ ሓሊፉ ናይ ትግራይን ናይ ኤርትራን ዝነበረ ጽምዶ ታጽምዶ እንትጅመርተላ ናይ ትግራይን ናይ ኤርትራን ያ ነይራ ህዝ ግን ሰፊሓ ፋኖ ናይ ጽምዶ ኣባል እዩ ኦላ ናይ ጽምዶ ኣካል እዩ ይባሃል ኣሎ ናይ ሱዳን መንግስቲ ናይ ጽምዶ ኣካል ይባሃል ኣሎ ሽናሻ በርታ ናይ ቤንሻንጉል ጉሙዝ ናይ ጽምዶ ኣካል እዩ ካልኦት እውን ጽምዶ ተሳተፍቲ እዮም እዩ ዝባሃል ዘሎ هذه እንታይ ዳዩ ማይክሮፎን ሚዲያ ናፍቱ ነጥፋ ተስቲ እንታይ እዩ ቱ ኣብ ሓደጋ ኣትዩ ወደ ኣመሲል እኳ ንህም ዋልኩም ይቀርን ሰማዕተይ ተማሊ ዘውጽዎ መግለጽ ኣሎ ፋኖ ዘውጽዎ መግለጽ ኣሎ ቅድሚ ናፍቱ መግለጽ ምኽያደይ ግን ትግራይ ከም ትፈልጥዎ ልዕለ 1 ሚልዮን ህዝቢ ተማዛቢሉ እዩ ዝኒሆም ልዕለ 1 ሚልዮን ህዝቢ ኣብ ስቃይ ኣብ መከራ ኣብ ረግረግ ይዝነብር ዘሎ በዛብ ይብላዕ ኣሎ ጠምዮም ይረግፉ ኣለዉ ይውድኡ ኣለዉ ሱልካ ከምናይ ፍልስጤም ህዝቢ ንሓፂር ግዜ ክምለሱ እዮም ተባሂሎም ናብ ጆርዳን ናብ ሶርያ ናብ ተፈላለየ ቦታታት ከይዶም ኣብኣ በኺኖም ቀርዮም ዘለዉ ዓዲ ዘይብሎም ኣይምለሱን ኢላ እስራኤል ከልኪላቶም ካብ መሬቶም ንቀይላ ሰይዲ ኣውፅያ ከምኡ ይኸውን ኣሎ ብዝነውሖ ቁፅሪ መዓልቲ ብዝነውሖ ቁፅሪ እንታይ ይኸውን ኣሎ ህዝብና ተስፋ ይቆርጽ ኣሎ ጦም ይረግፍ ኣሎ ሓሚሙ ይመውት ኣሎ ቱን ህዝብ ሰነ ግንወት ሓምለ እናተባሃለ 2-3 ዓመት ይሓልፍ ኣሎ እዚ ነገር እዚ ተለይልካ ክምለስ ህዝብና ናብ መረበቱ ኢልና ተስፋ ንገብር ኣለና ግንከ ህዝቢ ፋኖ ዓመ ብፍላይ ናይ ጎንደር ፋኖ እንታይ ዝብል መግለጽ ኣውጽዮም ኣለዉ ንሕና ምስ ውድብ ሕወሓት ወይ ሕወሓት እናልንም ጽውዕዎ ኮነ ኢሎም ሕወሓት ዝብሉ ንምንታይ ህዝቢ ትግራይ እዮም ዝብሉ በዓልቶም ትኮቶም ሕወሓት ዝብሉ ዝነበሩ በዓልቶም ተይቀረ ኣብ ኢሳት ኮይኖም እኒ ኤርምያስ ለገሰ ካልእትም እንታይ ኢሎምና
حوحات انتنبل تلنا خوانا إلكا أيوهم أول تبيلو إيو حزب تقراي انتلنا حزب خم حزب نمتاي كم زي بحال ينبر ني حزب تقراي مالت إيو حوحات زب بحال نقري حزب تقراي إمالتنا أيو حوحات زب بحال بخل أنفت بوتيم يخون حوحات انت بحال انتلو ويويان انت بحال انتلو ويزخون نقر تبحال تلو حزب تقراي مالت إيو زي شغل كان دحارنا قدم زب لا يكونن سلازي مساعاتو ما يسرحنا زبل مجلسي أو سيوم اللو نافتو معراب تقراي أنفت زلو فانوتات سلازي من تأمزلو زلو مس ناي عابي أحمد سراوي تقول كوينم كواقو ديتلوهم لو تخمس يوم نساتهم تواقي يوم كشنف يوم فريحنا قال ما لا يكون انكم زلكم زلهو نساتهم كي يخافوا أمنا تبهاله فانو خي يخافوا معراب تقراي هز زم حاضرو زلو ناف قدمنا فانو محلافي معراب تقراي زم حاضرو زلو هافت معراب تقراي زورو زلو ناي أورومو جنرالات يوم ناي أورومو بلسقنا أبالات زخون هافتمات إنفسترات يلوم يوم أب معراب تقراي زرفو وزلو أم حارة خلي الحانت سانتيمتر قبل لا نقر يلن جن كنا توم حاران تايب لهم اللو أو تحتيج أفلق حزوهم سلو زلو توم ما حضرت إنا ولا النمبر فانو ياو ندكر أي زلو نساتهم قلنا آتهم تايب زلو زي مريتكم يرستخم من سيلكم دينه سولكم مساعدة تحجز إن يزولهم زلو بيوهانس جزن تايب وصيحكم نورة أبي وصيحكم نوركم توالاشيكم نيركم ولا مسيو نزخل لي مسلم زقتل لكم سندينا على هستمال بدور ماركوس نتزاروا وعيل نيرو ناتو مدقام ياو كون كان تاي مرز إز رج زلو مي أدلي كون نيلنا خنحالفو إنامبر أزي انتخون نابلز بتاع زاروا زلو حجازن مركابيو هذا سي تمام خنيتا مدون قويت كوينان هي أنا فانو ولا تو كلهم تم فانو ونتخون هذا عمزولة يتحقق زمس ولو تقل الليل يكون كون جنك تم نتو ما خنيتا جنتا يخون الله فانو قرك كخيب له سي ملؤنا إثيوبيا من قست خش عزورد ندس قولكم من سوق دول تعجس ندزولن هيو بوشت هذا بوش يصحفوا لنا يدول لنا ندول يزارونا نمتى يخون بقى معراب تقراي تبلو معراب تقراي سدحارم عدي سابا زنه عبي حمد مستبارر دو محتاتا يعيشن واه بدحري إذا انتاي كم زمت صفلتنا يو نمتى تبيلو نحنا مرة نافت حقي بحجز فلت مريتنا يملس لنا زحتو قنت اليوم عبي حمد مسورة دا يحتتو نمنت أيوم ما مخنيتا فانو خي يخوفو فانو مس بلسقنا خي يخون الناولكا إن تزاري بم يمني ناي قجام فانو من ناي ولو فانو من أنا يمكتنا نيلم يم من نجر تاي نتقم اللي ناينا ناي قجام حرستاي كم معراب تقرأ إنتاي يركب نيري من مزرخو نجر يلن ناي ولا حرستاي ناشو حرستاي متاي زرخو اللو من نجر زجارخو يلن يلم يم ولا خنرخو لن خينا أنتي لموين نقل فريحة أقل خي خوريلكا مريتك هجرك خنبري كألنا كاو كله خافت سمد هذا يوم كل انسم سوى كلكم أورما ما يكون بيشانغول ما يكون أمحارا ما يكون جامبيلا ما يكون من يتبدل إنها تقرأ أيام مريتها 4% مريتات حادي جاز إنها ناي تقرأ هزب يخل على حدا مليون زساق زلوا بزاب زبل العزل لو رجرج زنبر الله بتميز زرقف زل حامي مزرقف زلوا نام ربط خيم اللس نام ربط يملس تهزب نامو نكاود حارة خفلنا نخن الزراربينا تحطوا نقر تلينا هاتكم تقوينون بتحقوينا إثيوبيا حق منقست اللي بتحق منقست مسرت حتى تويل كذا يؤتسي انت عايز بزلو تناي تقراي منقستيو سلازي تصمدو أبزي عبي قرحن تفطيرو أبناي تصمدو مفنققال مكففال كيفتر يسقئيو زي أبدم بغيركم أسمر الله يسقئيو سخوالو نابلوون بقون بوسن كوينة مززارة وحدو قد يابلكم الصنحو قال ما لازولو ذلوون عين فكدن مريتكم تتحيزو تتخونكم موالكم نيركم بخل لستن بخل أنفت زلو مريتكا تتحيزن تزخون بحرخا تتحيزن تزخون نام مريتكا آتي تزخون سألائي بقى شاع تشنف إقالك أركي يبلو سؤالكا تقمت إبهال نقر دليو هذا صمدو خسرح زخيل بقى مري تو بحجز فلت نايت محارة تقراي زحازتو انتليا توصا نايا محارة خلي حيزو حازو انتليو يوصا
ናይ ኦሮሞ ብልጽግና ዝሓዝዎ እንሄ ከምኒ ምዕራብ ትግራይ ዝመሰለ ይውፅኡ ዘይወፅ እንተኮይኖም ደኪርካ ያውፅኡ ስለዚ ትጽምዶ ተጠናኺሮ ንኽቕጽል ዓብይ ኣሕመድ እውን ንኽወርድ እንደውም ፕሪ ኮንዲሽን ክኸውን ዘለዎ ምጽምዶ ኮይንካ ንኽስራሕ ምዕራብ ትግራይ ክምለስ ኣለዎ ምክንያቱም ዘይናቱ ኣይሓትትን ዘሎ ህዝቢ ትግራይ መሬቱ እዩ ዝሓትት ዘሎ ንብረቱ እዩ ዝሓትት ዘሎ እንታይ ሞ ቆጽልካ ሰፊርካ ዘይውዳእ ህይወት ተኸፊልዎ እኮ እዩ ተጨፍጭፉ እኮ እዩ ትቅርሺ ሰሪሕካ ክመጽእ እዩ ገለመለ ክምለስ እዩ ንብረት ተዘረፈስ ዝኸፍሎ ክኸፍሎ እዩ ግን ብህይወት እዩ ተኸፊልዎ ህይወት ማይ ካድራት መስክል ዕላቕሊቓ እኒሃ ንዘለዓለም ክትክበር ኣለዋ ሬሳ ሓዲጎም ንሕስኻትኩም ኢኹም ቀቲልኩምና ዝብሉ ሰባት እዮም መኡ ዝኒሄው ኣውዕር መዓት ቆጽልካ ሰፊርካ ዘይውዳእ ኣውዕር ሓሪዶም ዳንኬራ ሰኺሮም ኣብኡ እናጎየሉ እዮም ቀኒዮም ነፃነት በዓል ኢሎም ስለዚ ጽምዶ ናበይ እያ ከተመርሕ እዩ ንቅድሚት ክትቅጽል ድያ ወይስ ጽምዶ ክትፈርስ እያ እዚኣ ክንጥንቀቐላ ኣለና ናተይ ጥራሕ ኣይኮነን እዚ ብዙሓት ሰማዕትና እናፀሓፉ እናደወሉ ይሓቱና ኣለዉ እንታይ እዚ ነገር እዚ እንታይ ዝገብረሉ ናይ ትግራይ መንግስቲ ናይ ማንዶ በቃ ብካልኦት ትእዛዝ ድዩ ዝሰርሕ ኣሎ ሰራዊት ትግራይ እዚኣ ከይትገብሩ እዚኣ ገበሩ እናተባሃሉ ድዮም ዝእዘዙ ዘለዉ ዓብይ ኣሕመድ ይእዘዘናን ኢልካ ካሊእ ኣዛዚ ድዩ ተፈጢሩ ዝኒሄው እናበሉ ይፅሕፉልና ኣለዉ እዮም ስለዚ ቀዲምካ ምዝርራብ ጽቡቕ እዩ እዚ ንብል ኣለና ንሕና ከም እትፈልጥዎ ማንም ዝዓስበና የለና ካብ ማንም ንቕበሎ ነገር የለ ንሕና ሰላም ኢና ንደሊ ምስ ጎረባብትና ሰላም ምስ ጎረባብት ክልልም ይኹን ጎረበት ዓድም ይኹን ሰላም ኢና ንደሊ እዚ ኢና ንህዝብና ክንብል ኢና ኣብዚኣ ዝነና እምበር ስራሕ ኣለና ዝተምሃርናዮ ሞያ ኣለና ናብ ሞያና ክንምለስ ኢና ንደሊ እዚ እናበልኩ ሰማዕተይ ንህዘው እዚኣ ኣህለኒ ክሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ደሓን ወዓሉ ደሓን ሕደሩ ቻው